Waahii wali godhan. Shayxaana insii, shayxaana jinniidha. Goonee jira. Ajaa'ibaami. Ajaa'iba dalagaa Rabbii subhaanahu wa ta'ala. Yaf'alu maa yashaa. Mee baradhu kanarraa. Baradhu. Adan abadan gartee namni adawwiin dhabu. Akka namni kun adawwiin dhabne kasi beek. Duniyaa kanarratti adawwiin dhabdu. Tujjaara taate, qabaata maal taate, miskiina taate, aangoo qabaatte, maal qabaatte, nabiyyii taate, abbaa feetete, waan feetete adawwiin dhabdu. Rabbii subhaanahu wa ta'ala anbiyaa isaatiif وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن. شيطان قرتي المنواتي في جني يوحي قرتي وهي ولقرن ولتي أساسا بعضهم إلى بعض زخرف القول جتشب بريدا قرتي وليففاين غرورا خنواتا قويتشو. ولو شاء ربك ولو شاء ربك ربك يوسف ما فعلوه فذرهم وما يفترون. ربي فده سلا ربي نفين اندلق نكنا إساف فده أدوي قرتي شيء جني دي في المنام الرئيس. ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون. أكا قرتي تتشين ميت إيه قرتي أني ساني أقيفت قلبي ساني وليرضوه يجو أكا قرتي جالة. إذن أدوي قرتي قد إجرا ربي سبحانه وتعالى أنبياء ساتف فتنة تنشوفتي يجو. وكفى بربك وكذلك جعلنا لكل نبي كسمت قوني جر نبي شفاف من المجرم عدوا ندوي قرتي من المجرمين مجرمة قرتي كافر الرا. وكفى نجا بربك هاديا ونسيرا. وكفى بربك وكفى بربك هاديا يهدي إلى الحق. جه ربك حقتنا ما قد. وكفى أيضا به نصيرا ينصر على عدوك. سيتم سورة اللي ربك جه يا رجماخي أدوي تيتر سيتم سورة اللي ربك جه. وكفى نجا بربك ربك هاديا إلى الحق حقت سكاجيل جت ربك جه. أيضا وكفى بربك وكفى به نصيرا ينصرك على عدوك. سيتم صوت أدوي تيترت سيتم صوت ربك جه. وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة. وقال الذين كفروا الرب كفر وانجان لولا نزل هلا نزل سما أنبوفمني عليه على محمد رسول الرد صلوات ربي وسلامه عليه القرآن قرآن نخن جملة واحدة دفعة واحدة بكم تكتي ما رسول الرد بوفني قرآن ما لواتك واتك وبوسون تنام ديدا مسدي أكا توراتي في إنجيلي في زبورتي بكتك مامبوني قرآن نخن. لا لا يا إخواني ربي نموان سودا سودا بوسي في كما كيسجر. وكذلك كستي لنثبت به فؤادك قلبي تي جبيسوف ونكسي واتك واتك وبوفنيف. ولقري وانجا الرسول صلوات ربي وسلامه عليه لا يقرأ ولا يكتب واتك واتك ونكافزي حكمة يدو كيسجرا واتك واتك وانغرتي ربو سوسن تربين بيخ. وقال الذين كفروا ولرب كفر وانجان لولا نزل عليه Tara takka quraana arrabsanii, tara takka rabbiin arrabsanii, tara takka achi qabanii quraanni kun maa bikka takkaatti bu'a. Maaliif akkana ta'a? Waan hin dubbanne hin qaban ilma namaa kana jalaan baatu. وقال الذين كفروا ولربك كفر وانجان لولا نزل عليه أي هلا نزل عليه ما يسرت تنبون القرآن قرآن جملة واحدة بكتكت ما يسرت تنبون يا إرجماخي يا ولين تكس غونيف. وقال الذين كفروا بالله لولا أنزل هلا أنزل على رسول الله صلى الله عليه وسلم هذا القرآن قرآن نخن جملة واحدة أي دفعة واحدة بكم تكمارة تنبون كتوراة موسى رد بكتكبوسا إنجيل نبي الله عيسى رب بكتكبوسا زبور قرتي نبي الله داود رب بكتكبوسا. ولما مالف ينزل مالف بوس عليه مفرقا وبخبت واتق واتق مالف الربوس إيه مالف واتق واتق الربوس أكست يا إرجماخي كذلك أكست أكنا واتق واتق بوفنيتي ونكنا بوفنيف لنثبت قد سبتشيسوف قد جبيسوف به قرآن خنام فؤادك قلبي تي قلبي قرآني قلبي نماني جبيس مالرت حقرت جبيس حقرت قرتي كاتي جبات سيقودا مالك قلبي جبيسا متي قلبي نلافس قلبي نيتولج بكيني رتبو قلبي ربوا قلبي تاني تولج حقرت قرتي إسا جبيس قرأي يرو يدو قرآن خنا onnee fi isaa dawaa bikki shirritti xaxamu bikki yaanni gartee bikkayyuu gartee irraa kannamu ajajni irraa kannamu onnee tana alquluub qalbii tana jechuudha. وكذلك لنثبت به فؤادك جين أي قلبك قلبي تي gartee gassabachiisuuf gajjabeessuuf linuqawwi jedhanii warri gariin jabeessuuf haqarratti sii jabeessuuf. ورتلناه ترتيلا ورتلناه ترتيلا جتون وبيناه تبيينا إفبافني فباسو قتادانا كزين زيد بن أسلم وانجي وفسرناه تفسيرا نهيخ نهيخو يخني قرتيس تفسيرا سيقوني كجولو تكتكت دبافني. إذن لنثبت به فؤادك أكما ربي سبحانه وتعالى وقرآنا فرقناه لتقرأه على الناس وقرآنا قرآنا سورة الإسراء رتمالجي وقرآنا قرآنا فرقناه والدبابافني سورة سورة أسر ربوفني مالف لتقرأه وكقرأته على الناس المنا مارت على مكث ونزلناه تنزيلا ونزلناه تنزيلا. إذن قرآن قرتي ربي سبحانه وتعالى سوتا سوتا بوسون واتق واتق بوسون حكمة هدو كيس جرايچو تناف قرآن بكتكت تنبؤ واتق واتق تربوفنا ورتلناه ترتيلا وبيناه تبيينا الدبافني الدباسو أكا جايبات قرآن هو وان إني الدنباسين انقب وان إني الدنباسين انقب تك تك وان جيرونا ما وان المنا ما وان المنا ما برباجس تك تك الدباسي جرا قرآن نيچو مالجي ربي سبحانه وتعالى ولا يأتونك بمثل إلا جيناك بالحق وأحسن تفسيرا. ما آية خنا جورو دغيفت وان جو ربي سبحانه وتعالى ولا يأتونك بمثل بما يلتمسون يجو وان جو ربي ولا يأتونك بمثل أي بهجة وشبهة. Hujjaa gartee ragaadhaaf waan takkaan sitti hin dhufan. Ammaa shubhaa waan si wal fakkaatuun sitti hin dhufan. Walaa yaatuunaka bimathalin ay bihujjatin wa shubahatin hujjaa ragaadha jaanii wayiin sitti hin dhufan. Ammaa waan gartee si wal fakkeeysanii sitti hin dhufan si wal fakkaatuun shubhaa. Yoo ka dhufan taate oo illaa jiinaaka bilhaqqi. إلا جئناك بالحق إلا جئناك أين إلا نزل جبريل من الله بجوابها ديبسا جبريل سر ربوس ملين تاني ويسألونك عن الروح روح الراس قافة قل الروح من أمر ربي جين روح الراس قافة روح انتو نيسجرت روح انتو مالي مالي روح وروح أمر ربي تجين تك تك وانسان شبهات الراقافة وانسان هجا دليل جاني فدا قاله تيسان كده كده قرتي ربي نيجا لفين تون دارات خاصة يعني لفين وقويدو فيدن إيه نجي راج سجين ربي دوران قرتي لفين تنا تولشي فون اتقود إيه قرتي سيخنا سيخنا بريتشي سيومي قرتي إساس خاص وتأجي ده بسيف إيه نعم لا تبعثن خاف مفتيسا يوهيها أما لا فيدنا جراجسا إيه جراجسا جين لا لا ولا يأتونك بمثل أي بحجة حجة يعني رجا يعني وانسان ستين دفن وشبهة شبهة قرتي وانسي والفكات ست دفن الجيدة أميكا قرتي أسي كقرتي قربا قرتي علماء يهودا دفع قافتي أه وسدي سقافة ويتق يوم يبدل أرض غير الأرض سمي في دتشي ويتربي جيرو ربي نيجي جيرم تجيمي إيه توراتي تسكسي جرا ويتربي سمي في دتشي قرتي مرو سمي ويتمرو دتشي ويتمرو ويتدتشي مرو مني إيسا دابتا جين تبي تك قافي درا ويتربي دتشي مرو مني إيسا دابتا لما فا يعني ورا جنة درا كذي ولسنا مال صدفة المونا كمي أبا فكاتي أكمي أدادا أكمي أديرا أكمي إيسوا فكاتي كمي هذا فكاتي فرقرا هذا كمي فكاتي فرقرا أبا كمي فكاتي وان سدين كان هي ميجين وأما ويتربي سبحانه وتعالى دتشي مرو ومني على جسر جهنم دلدل جهنم قبارة دابتن دلنا ما دلدل جهنم جتشول على دوتي ألفنا جبينيا سا سقله على جسر جهنم جسر جسرين دلدل على دو دلدل مكنا قرتي بشان كيسا بشان كيسا خراتول شو إقلاني تكنولوجي على دو وايد دو براتني بشان قبت دلدل تولشني بهارة قبت أه جهنم قبت ربي سبحانه وتعالى جلي بدا قبان قرتي مال قبان دلدل أبا حكمت سبيلة قرتي بدي سبيلة نياتو يويتي سيقلي دلدل أما قرتي چاينا في مالي في ورقون قرتي بهارة قبت تولشن كنا تركيفان تولشن بشان قرتي سبيلة خنا كمالين قدو كمتي قرتي مالي ايسا قدابن ايسا قدابن جلا قدي إلا قدي بشاني achi gubbaadha dhaabbatanii jeen sadaqta jeen dhuga dubbatte. Nyaanni isaan dura nyaatan maali? Tiruu. Ilmoon akkamii abbaa fakkaatti akkamii haadha fakkaatti? Bishaan gartee gizee gartee haadhaa dura bahee abbaa guddate. Dubartii taateeti abbaa fakkaatti. Abbaa dura bahee irra guddaa yoo bishaan guddaa ta'e dhiiratee abbaa fakkaata. Abbaa dura bahee haadhaa bishaan guddaa yoo ta'e dhiiratee haadha fakkaata. Waa akkada akkasitti gartee sadaqta jeen. Idan walaa yaatuunaka sittiin hin dhufan bimathalin ay bihujjatin wa shubha. Hujja raga jaanii waan isaan fidan shubhaa gartee sigalee amma gartee Jibriil himeedha bayr. Sigale duraan hin beeku amma Jibriil naa hime. Daaka aduwwul yahuud jeen aboo sana adawwii yahudaati bar yahudaa lafarraa fixe Jibriili. Sigale hypersoonikiin gartee yahudaa lafarraa fixe. Qul man kaana aduwwan lijibriila. Sigale namni gartee adawwii Jibriil gartee ta'e cuftii adawwii rabbiiti. Idan duuba gartee walaa yaatuunaka bimathalin ay bihujjatin ragaan sittin dhufan raga jaanii amma shubaa waan si wal fakkaatu sittin dhufan illaa jiinaaka bilhaqqi illaa nazala Jibriilu min Allaahi bijawaabiha. Jibriil ogguma san sirra buusa deebisaa isaanii ta ajaa'ibaa ta gartee sirri gad fudhatanii gartee fudhatan jechuudha. Wallaahi ajaa'iba ayanni tun. Ayanni tun ajaa'iba. Illaa jiinaaka bilhaqqi jeen Rabbi subhaanahu wa ta'ala. Waytuma san gartee Jibriil dhab godhee sirra buusaa dhukkee irraa kaafta. Wa ahsana tafsiiran irra gaarii gartee jawaabaa jechuudha. Irra gaarii gartee jawaabaa isaanii deebisan. Illaa jiinaaka bimaa huwa ahsanu bayaanan wa ahsanu tafsiiran. Ahsanu bayaan jechuudha. Irra gaarii ifa baafnee gartee takka takkatti isaanii adda baafna. Wa ahsana tafsiiran jechuun wa ahsana irra gaarii bayaanan tasaanii daran ifa goonee adda baafnaaf. Akkasi. Tasaanii daran ifa goonee gartee adda baafnaaf. Sadaqta jee gartee dhuga dubbatte hanga ja'uun takkatte jechuudha. Dhugaan nabiyyi ati. Ati dhugaan nabiyyi yoo kana beeyte dhugaan nabiyyi jeen beekee خلاص نبي رواقت. وهكذا أكس ولا يأتونك بمثل إلا جيناك بالحق وأحسن تفسيرا وأحسن إرغاري تفسيرا أي بيانا جتشو درن تزاني الدبابافني فجأسي جبريل تكتك ستيما أتلي لك جبريل ستيمتي تكتك فجافتي تيمت ما سيقله وهكذا يجو. Tanaafuu kaafirri shubahaa takkaan hin dhufu takka takka quraanni irraa dubbatee quba qabaadhu waan duniyaa tanarraa takka tadhiisee hin qabu. Walaa dimokiraasii walaa maalii walaa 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 warra quraana malee gartee waan biraa jala fiigu warra duniyaan macheessitee warra gartee maalii warra gartee cuufaa tarraan dubbatiin hin qabu. Maa farraxnaa fil kitaabi min shay quraana kana jechuudha. Sumaatu gartee gaxinxiluu dadhabe. Sumaa irra hubachuu dadhabe malee quraanni kun waan cufarraa dubbate akkasi beeka. Ilal aan ammallee ilaa qiyaama isaatti deebisaa ilma namaa cufa deebisee jira quraanni kun. Takka takkatti deebisaa quubsaa kannee jira quraanni jechuudha. Akkasi beeka. Atummaan hubadhu qacoollotti gaxinxilii gizee qaraati cufa gaxinxilii qaray. Afalaa yatadabbaruuna alquraana. تدبر القرآن قرآن قال الله لي قرأي والله قرآن جزء قال الله تي قرأته وأنا جايبك كيسا قرأت هيا إيجا سوان جو ربي سبحانه وتعالى الذين يحشرون على وجوههم إلى جهنم أولئك شر مكانا وأضل سبيلا. لا وان ربي سبحانه وتعالى الذين يحشرون ورخافهم على وجوههم فولان كافمن حي نمني ميلان ديم فولان ديما خافمن أجائب سابان حي أكمل دبينتن الذين يحشرون ورخافهم على وجوههم فول سانيت إلى جهنم غير جهنم فولان ديما أولئك ورخ شر الرحمة مكانا بودت وأدل سبيلا الرجلة وأبعد طريقا عن الحق يجو وأدل سبيلا يجون وأبعد الرفقو الرفرق الرفقاتا قرتي طريقا خرجت عن الحق يا قرى ورا قرتي فقات ورا قرى فقات دوبغا دبينت الصحابة غافي يا رسول الله نمني كميتي قرتي فولان ديم أكومتي هاو نمني فولان ديم يا ربي نمني ميلان ديمو بيخن ميلان كسيت قرتي بونا ديمو بيخن كيف نمني كمي فولان ديم بالله عليك ميلي والغرق ليه فولان ديمو ليه فولان ديمو ني قرتامي Miila ol garagalchee fuulaan oofamoo? Akkami fuulaan deemaa? Fatasawwar billaa alayka. Laala. Maal jaaniin duuba garti anna rajulan qaala waan jee yaa Rasuulallah kayfa yahshuru alkaafira kaafira kamitti alaa wujuuhin fuula isaaniiti yawma alqiyaamati gaafa qiyaamaa kaafira kami fuulaan oofa jeen maal deebiseef maal deebiseef inna alladhii amshaahu dhaggeeffadhu rabbiin gartee inna alladhii amshaahu alaa rijlihi sigale rabbiin miilaan isa oofe qaadirun dande'a أن يمشيه على وجهه يوم القيامة ربي ميلاني سأوفي قافة قيامة فلاني سأوفو دنديا نواتي هنقسو جواب شافي جنين سيقلي ديبي ساقوب ستو ديبي ساقوب ستو دبين كم قال ربي لفيتنا قرتي دارا قدياتي قبري دوتي قبري سنتي قامني خياي دمي لفين قفتي همتي lafee mataa ta harkaa ta miilaa ta maalee duucufa lafee tana amma rabbiin kaasaa jaaniin yuhiiha eeni kaasa jiin qul balaa wa rabbii latub'athunna ni kaafamtan jiin lafee tana kaasa ruuhi itti godhe maal fiddarre ni kaasaa jechuu lafee tana ruuhi itti godhee dande'a waa takka irraa odoon laallatin gartee aadam uume aadam horofa irraa uume bar lafee laaladhu horofa kana aadam ta'e jeeni achi keeysatti horofa irraa uume horofa kana keeysatti onnee gartee onni godhe moo kaleen akkamii maaliin akkamii horofa irraa tolche zamana meeqa taa'e qaw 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 jee akka okkoteetti kalfakhaar jee bar rabbii subhaanahu wa ta'ala uumama aadam namni tafakkuree gaxinxilee wallahi yaa obboleessoo dandeettii rabbii quduraa rabbii siif geessi. San gubbaan aadam gartee qadar aadam akkana godhee akkana jiraatee ilmaansaa lameen duraa gartee walajjeessanii dhiiga wal dura gannaqanii aadam muka nyaatee gartee jannataa bahee akkasiin lafa gabbu'ee sigalee kana cufataa ilmaansaa cufti qadara gartee xirritti katabamee. إلى قيام الساعة more than trillion nama garte lakkoofsa sanii ol warri qabrii jiru ummas ilaala kaa'u kam gaafa ilmaan aadamirraa gartee aadamirraa eegalii ila ammatti dila kana gartee lool maafuus keessa katabe waan isaan dalagan duniyaa irratti tanaaf alqadaru qudratullah jedhaniin qadara jechuun dandeettii rabbii paawara rabbiiti alqadaru qudratullah تناف ربي سبحانه وتعالى لا لا دمه دنديا يجو ربي ميلان سيوف فولان سيوف دنديا الذين يحشرون والرخا فمن على وجوههم فول سانيتين إلى جهنم كفار يجو كافر فول سانيتين كاس ربهم أولئك شر ومرخ الربدا أولئك ورخ شر مكانا لأن مكانهم جهنم أولئك ورخ شر الربدا مكانا مكان نساني أيس جهنم بوليسو وأدل إرغرتي أبعد سبيلا أي طريقا عن الحق حق الرائر رفقات ولو من نكون غرتي الدنيا رتس وردت أماميتو أسرى كسا غرتي نبي الله موسى في أنبياء قريرا دبت وانجو ربي سبحانه وتعالى ولقد آتينا موسى الكتاب وجعلنا معه أخاه هارون وذيرا ولقد والله آتينا نخنني موسى نبي الله موسى فكنني الكتاب يا التوراة توراة كننيف بعد إهلاك موسى بعد إهلاك فرعون فرعون قال آخر بودا أجدو فرعون نجلو 9 آيات يام آيات سقلان سنين داوا قدوت فرعون بشاني تلاخمي أنغو بني إسرائيل قرتي دالني أنغو كورا خبتي تفرعون فايتو بني إسرائيل دالتي عسى ربكم أن يهلك عدوكم كزيني والنبي الله موسى ودو فرعون لبونجرو عسى أوذينا يا موسى إيغاتي دفتيس ركنه ومن بعد ما جيتنا إيغاتي إيغات أدو أتي نتن دفنيس چنكي قبر ما جايبا خيس جرا Eegaati dhuftellee gabrummaa addaa keessa jirra. Yaa Muusaa maaluma taate yaa wanutti maddu kaanutti nusin. Asaa rabbukum an yuhlika aduwwakum jeen duuba. Dhugaa rabbiin keessan gartee adawwii keessan isinirraa balleessee halaakee ويستخلفكم بكيس بوسى فينظر كيف تعملون. وأنا زين دليدني سلالة ربي. أكما نبي الله موسى نجي فرعون على أخي أنقو إسان أركخاي ورا بني إسرائيل. ولقد لو والله آتينا نخنن موسى نبي الله موسى فالكتاب كتاب خنن وجعلنا نقون معه مع موسى أخاه بليس هارون هارون وزيرا اتيانا قيس قرتيق الجبيس هم نئساف قون اتيانا إساف قون هارون رسولا وزيرا أي رسولا ليكون له معينا كيس قرقاروف. هارون أخي جيني بر أبلي سخي هارون قرتيك قرتين إسان نقجبيس يا رب إسان لي قرتين أنا أوجي ديمي داوا قدو أجمع رسول قديف ربي سبحانه وتعالى نبي. وجعلنا نقول معه إساول أخاه بليسا هارون هارون وزيرا أي رسولا معينا خيس قرقار تي أنا هيجو بعد دفرة تاني قرتي وجي ديما. فقلنا وان جنين اذهبا ديما. فقلنا وان جنين اذهبا ديما سيفي موسى إلى قوم الذين كذبوا بآياتنا ورقرتي آيات خين يخيف زد ديما دقات ديما تدقى. نبي الله موسى قرتي فرعون الرانا مجهز ورقي قربا خبتي أجهز ديما تدقى أو قربان كنا جهز أبو سنتو قدام أكبتن أكل سنتو ندبر سنجر سنتو قواتك سيقولون دندو ولا سيدون دندو توري كإنسان جلاس تكون دندو اور خيني جو سن کر رہے توري كإنسان جلا کرتے كلا. إذن دوبا وان جو ربي سبحانه وتعالى فقلنا وان جنين اذهبا ديما إلى القوم أمة قرتي الذين كذبوا بآياتنا والرأية خين يغيب سخنا دقا ديما فرعون. فدمرناهم تدميرا فدمرناهم أي أهلكناهم إسان الآخر فأهلكناهم إهلاكا شديدا. فدمرناهم إسان فنه تدميرا أي إهلاكا فأهلكناهم إسان الآخر تدميرا أي إهلاكا شديدا. يلا أوكي الرغاف فدمرناهم تدميرا إسان الآخني هلاكو إسان الآخني إسان فن. وقوم نوح أمة نبي الله نوح اللي لما كذبوا الرسل. وقوم نوح أمة نبي الله نوح لما كذبوا الرسل ويتيسان إرقمتو دخيب سيسان أغرقناهم بشان التسان الآخني قومي نبي الله نوح يجو. وقوم نوح يا نوح وصنع الفلك دوني تولشي وكلما مر عليه نبي الله نوح تاي دوني تولشو کرتے مسبارة گمنا داي گمنا داي تولشو بشاني وانتا كلفنجر مالي وہ کم گوتا جانين بشان گبت تو اونو لال اوني مراتا لا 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 مراتا وجسنين جنني دني isin kishnaa nu gootan nutilleen gartee naskharu bikum nutilleen booda kishnaa isini goonaaye. إذن وقوم نوح أمة نبي الله نوح لما كذبوا الرسل وتسان إرقمتو دخي جبسيسا أغرقناهم إسان بلئسنه غرقين بشان بشان اتسان فنه وجعلناهم إسان قوني للناس آية آية والرئيسان بودا دفوف آية أمة نبي الله نوح نوكنا بشان اتنما الآخر. أما قرتي لا لدواتي ربي سبحانه وتعالى وري أمان دنا تكنولوجي قرتي qilleensa kana akkuma gartee dura shari'aattu gartee qilleensa kana maqaatti baasa. Qilleensa biyya isaanii balleesse. Sigalee Filooriidaa fi maalii fi maal cufa gartee daaraa godhee isteeta Ameerikaa kana lameen maqaatti baasan qilleensa. Maal jedhan isaan Nature problem uma jaan isaan gartee rakkoo gartee rakkoo uumamaati. Immoo hin beekan namni gartee quraana qaree Rabbiin subhaana wa ta'ala qilleensaan akka nama fixuu ture. Bishaaniin akka nama halaakuu ture. Eenyurraa barata? Nama quraana qara'uurraa barata jiikaa obboleessoo maal taate? Warri quraana kana hin beekne rakkoo gartee maarreedhaa sigalee dubbii tokko malee jira rakkoo uumamaati roobaa akka malee guddatee akka malee ta'ee akkanuma jaa gartee rakkoo uumamaati jaa. Immoo ergaa guddoo qabdi. Isteenni lameen Ameerikaa san gartee ergaa guddaa qabaa jechuudha. Waan jee Rabbiin subhaanahu wa ta'ala laal wajaalnaahum ni goone linnaasi aaya. Isteeta biraatiif aayatu min aayaatillah isteetni lameen san jechuudha. Biyya biraatiif aaya. Dam godhee gartee xaragee fixee doolaara biliyeena meeqa akka